درود بیننده‌های عزیز، مخلصان برنامه واژه‌ورز. ما در برنامه خود تفسیر و تحلیل واژه‌های ساحه کوهنوردی و سیاحی را ادامه می‌دهیم و این شام دو واژه دیگر را مورد تحلیل و تفسیر قرار می‌دهیم و برای یک صحبت ما مهمانان را دعوت کردیم که حال حاضر من ایشان را برای شما شناس می‌کنم. نایب رئیس فدراسیون ورزشی سیاحی تاجیکستان بابامراد میرزایف، خوش آمدید. و کارشناس ما واژه‌شناس شاعر و نماینده فدراسیون فوتبال تاجیکستان نورعلی خورکشف. نورعلی خوش آمدید. و استاد عزیز و ارجمند ما سردار شعبه نامگذاری و تنظیم اصطلاحات کمیته زبان و اصطلاحات نزد حکومت جمهوری تاجیکستان نامزد علم‌های فیلولوژی استاد رحیم زلفانیان و در یک گوشه دیگری تلویزیونی استودیوی مرکزی تلویزیون ورزش همچنین همایونشاه سهرابشاه و با هوش مصنوعی امیدوارم که نشستند و ما را از گفته‌های شبکه‌های اجتماعی و هوش مصنوعی آگاه خواهند کرد. و من نخست از کارگردان خواهش میکردم که کلمه کریمت را برای ما و شما نمایش بدهند و من نخست از بابامراد خواهش میکردم که اطراف من همین کلمه اندیشه های خود رو بیان بدارن. آنگاه البته شبکه‌های اجتماعی رو هم گوش میکنیم و صحبت رو ادامه میدیم. مرحمت بابامراد. رحمت. کریمت یا کریمت این یک گیلمچه یا که یک نمود اشیاء هست که سیاحتی اون رو با خود حتما باید گیرد چونکه این سیاح چونکه این یک نمود یا چی گویم در وقتی که به کوه میبراید این از یک چیزی تیار کرده شده است که از یک نمود چی گویم که این نمی رو و خنوکی و دیگر چیزها رو در وقت کوه یا دیگر جایها نمیگذراند. گرچنده که سیاه با خود اگر خطه خوب داشته باشد و دیگر چیزها هم باشد همین باید که حتما باشد. و وقتی که با سیاه این هست اون میتواند دل خود جایها در جایهای نمی یا که باز یک خاصیت دیگر که اون ملایم است میتواند در جایهای مثل سنگ خوب دیگر جایها استفاده برد و مهمتر اون که اون قریب که وزن ندارد سیاه میتواند اون رو دل خود وقت با خود در جایی که هست بکو دیگر جایها براید. عموما که یک چیزی لازمی که به اون نباید سیاه براید باشد. خوب، شبکه‌های اجتماعی چی گفتند همون اطراف این کلمه کریمت؟ اطراف کلمه کریمت هم پیشنهادها خیلی هم زیاد بودند که یکی از آنها رو دلیر ولیزاده چنین پیشنهاد کرده است. کریمت یک لوازمات مهم برای سیاحت میباشد که برای ایجاد مانع بین بدن و زمین سرد یا اینکه تر خدمت میکند. آن برای نگاه داشتن گرمی بدن یاری میرساند. از همین سبب خوب میشد که کریمت رو بالشت محافظی گوییم. دیگر پیشنهادها هم بودند. ارشاد سلیمانی میگوید که زیراندازی خواب یا اینکه خواب زیرانداز نامیده شود. امید جیهانی پیشنهاد کرده است که زیرانداز گوییم. فیروز حکیمов گفته است که گلیم زیر خواب برای سیاحان. زبیدالله نعمت‌زاده گفته است که گلیم برای کوهنوردان. این چنین هوش صنعی چنین پیشنهاد کرده است. کلمه کریمت نام معمولیش گلیم تونیک سیاحی است که برای خوابیدن در زمین مخصوصا در خیمه یا کوهنوردی استفاده می شود. از مواد ایزولیاسیونی مثلا پارالون یا مواد کفکمانند ساخته شده است تا سردی و نمی را از زمین نگذراند. ترجمه کلمه کریمت با زبان تاجیکی گلیم ایزولیاسیونی، گلیم خیمه یا اینکه گلیم سیاحی. با زبان‌های فارسی یا اینکه ایرانی زیراندازی مسافرتی، زیراندازی کوهنوردی پیشنهاد شده است. بسیار خوب. نورعلی تا که من بپرسم که شما اصلا در دهات شالچه میگویید یا نه؟ میگویید. من میخواستم که بابامراد سلامت بگویند که خوب تا آن زمانی که ما این کلمه را سر بحث واژه‌ورز کشیدیم شما چی میگفتید کریمت رو؟ ما تو حاضر اون رو همچون کریمت استفاده می‌بردیم. یعنی بدون ترجمه؟ به ترجمه چون که این بسیارتر معمول بود ما استفاده می‌بردیم. بعد این
аз солҳои қариб аввали солҳои 1900 се сол шудагӣ буд дар ҳамон як ширкате ки номшам ба он монандӣ дошт. То ҳозир ҳамае ки истифода мебурданд ва мо ҳозир хостем ки инро бо фаҳмотар бисёре мо гуфтем барои таълим додан барои наврасон ва дигар бо забони тоҷикӣ тарҷума кунем. устод шумо чӣ андеша доред? нуралӣ сукут кардааст? фикр мекунам ку бинем фикрашонро баъд ҷамъбаст кунем. ман намедонам нуралӣ хуб ҷониби шумо ишора мекунам, шумо ҷониби нуралӣ устод гуфтан дар мо хеле бошад. мебинем ки ҳамин калима агар хеле нигоҳ кунем худаш истилоҳи сохта шудааст ба фикрам устод ва аз ду калима мо вай дорем мати гӯштингирӣ аст ки қолини ғафз ки гӯштин мегирад ҳамун мат мо ҳама гилем тарҷума кардем. гилем ки агар амро тарҷума кардагӣ бошем мо мешавад ки он қадар зиёд фикр нокарда ҳамина гӯем як гилеми гардишгарӣ ё ки қолинчаи гардишгарӣ ё гилеми гардишгарӣ ё ки қолинчаам дар мо истифода мебаранд гардишгарӣ ё ки ҳатто он гунае ки худат гуфтӣ ку масалан дар деҳот ҳаст шолча як дар бай мепартоянд лекин акун шолчаи гардишгарӣ не ман ду гузина пешниҳод мекунам ё гилеми гардишгарӣ ё ин ки қолинчаи гардишгарӣ. ва инҷа як чиз дигаро устод гуфтан дар кор бинед ки ҳамин чизе ки мо дар бораш суҳбат кардесем вай ду нав дорад. шояд дар давраҳои пештар набуд аммо аз сабаби оне ки имрӯз масалан бо тараққиёту бо ин қадар пешравӣ шудааст бинед ки як намуди дигари вай ҳаст ки вайра чӣ мегӯянд надунои ҳаво ворид мекунад. ман аз коргарон хоҳиш мекардам ки ҳамон гунаашро барои мо шумо намоиш бидиҳанд. нуралӣ хоҳиш мекардам, абдураҳмон марҳамат хоҳиш мекардам ки ҳамон гунае ки нуралӣ зикр карданд мана дар навор ҳаст, мана бубинед. шояд ин навъаш ҳам ҳаст. аммо бинед ки ин нав шояд дар чанд сол шуда бошад ки шояд мана бубинед бо пеш рафтани вай шудагӣ бошад ин дам дорад, дамшаванда аст, яъне ҳаво ворид мекунӣ ва оне ки бо умрод фаҳмондану оне ки вай карданд вай ҳамун қолинчаи гилемчаи оддӣ ҳаст ки вай на танҳо инҷа як чиз аст масалан мо ура ҷойхоб ё ки зерхоб шхеле ки гуфтанд мо уна гуфта наметавонем ба хотир аз он ки вай танҳо ба хотири хоб рафтан гирифта намешавад. вай амуна гардишгар бо худаш мегирад. вай гардишгара ҳамда аз намнокӣ масалан дар ҷои намӣ аст ё ки дар ҷое ки масалан сахтӣ ҳаст дар ҳамон ҷое ки ҳаст вай як чизи барои нишастанам истифода мешавад. шаб вая метавонад ки масалан ба ҷои хоб рахти хоб истифода барад ва аз ҳамеро фикр мекунам ҳамун гунаи қолинчаи гардишгарӣ ё ин ки гилеми гардишгарӣ ба ҳамин чиза ҳамин ҳадафи моро ифода мекунад. устод боз бобомрод ҳамин каремат лавозимоти ҳатмии сайёҳӣ аст, яъне сайёҳ бидуни ӯ бояд ба кӯҳ наравад, ба гардишгарӣ наравад. бале бояд бе он набарад гарчанде ки хайма дошта бошад ва халтаи хоб дошта бошад ин як чизи бениҳоят муҳим аст мисли қутнамо компас шояд то он ҳадде ки қутнамо масалан вай мекунад то он ҳад набошаду аммо бинеда ҳамин чизи оддӣ аст. манзури ман аз чӣ қадар зарурат доштани зарурати онро ба қутнамо ҳам баробар мекунам чунки дар ҳолате ки мо меравем агар ҳамин чиз набошад ҳатто дар ҷойҳое ки намнокӣ ҳаст он мо ҳозир гуфтем агар мо ҳозир як дар дамдор гуфтем надуной ҳатто ҳамин гилемчае ки аз ҳамин материале ки тайёр карда шудааст ин хубтар аст аз ҳамааш чунки як порчаи полиэтилен бале чунки ин намуд ҳатто порча
як порча дар миёни ҳамон сайёҳ ҳаст дилхо дар ҷои кишиш масалан дар вақтҳое ки боду ҳаво масалан намнок аст ё ки ҷойҳое ки тар ҳаст он доим ки ягонҷо дам мегирад мешинад ҳатто дар миёнаш ҳаст резин кардагӣ барои нишастан ва дигараш маҳкам кардагӣ барои ҷои хоб ин ба ҳамон дараҷа зарур аст барои сайёҳ аммо ин чиз вақте ки гап ба сари он меравад ки гардишгар меравад мумкин 2 рӯз роҳ равад 3 рӯз роҳ меравад ва шояд ба он хоб меравад ба он тӯба мекунад ва фикр мекунам ки ба дари ман ҳатмӣ аст ва ҳамон устод ин бор устод ба фикрам ки ба фикри мо розӣ шудем худо медонад ба ҳар сурат خیلی که در شبکه‌های اجتماعی هم گفتن قریب که به اصل مقصد نزدیک نه اومده از گفتار اینها نزدیک اومدن استاد از هنوز گفتار اونها چون که زیراندوز این یک کلمه سنی ساخت برای اونها بله چون که زیر متضادش زبر ما برای مثال در گویم زیر پایوتای پو گستردن یک بستر یا که گلیم، قالین، پلاس، شالچه دیگر و دیگر ما بیشتر کلمه تگ رو استفاده میبریم حتی تگ سری میگوییم زیر سری نمیگوییم بله نشنیدیم برای همین خودشون اینو کمتر بیان کرده هستن اینجا چون ما از مفهومی همین شرح و تفسیر همین اصطلاح کلمات میبینیم که همین همچون گلیمچه سیاحی که برای گویم اویخکاری یعنی برای از نم و رطوبت و گرمی خنکی تاریح ها نگاه داشتن در روی یگون سبزه یا یگون زمین نمناک وقتی وی گسترده و میشیند یا که خوب میکند یگون لحظه در این صورت برای براحت‌تر شدنش استفاده میبرد یا اینکه همچون بستر خوب اون رو میتوند استفاده برد این بود از شرح آن همین کلمات مفهوم خدمتش همین است بله اکنون اینجا ما بسیار اصطلاحات ساخته میتونیم یعنی ببینید چون که من انورالی درست گفتم که اینجا ما حتی اون قالینچه های یا گلیمچه های امروزه نو برآمده که با باد دم کرده میشن پر کرده میشن این نمودها هم هستن و این علاقه این هم برای همین درست کشیدن و این که خوب کردن حالا که این کوهنوردو باز برای خوب کردن با خوب خلطه هم دارن سپل نمیشه اکنون این بدون نقش خوب خلطه یعنی سپل نمیشه که هست این باز گلیمچه ای که بواسطه کوهنوردو از اون حتمی استفاده میبرن استاد اینجا چی نویسن؟ اکنون حالی یک چیز با خلاصه بیاییم با می نویسیم باشه اینجا اکنون چی گفتم ممکن؟ گلیمچه سیاحی گفتن ممکن گلیمچه گردشگری یک سیاحی بله یکم یک مدل همون گلیمچه گردشگریش فکر میکنم همین گلیمچه گردشگری است دیگر اگر همین اگر مثلا بابام رو همچون متخصص شرح دادم استادم شرح خوب دادن از هوش مصنوعی هم شرح خوب شنیدیم نورعلی هم تفسیری خوب کردن همین یک چیز برمیاد من گلیمچه سیاحی است گلیمچه گردشگری یکم باشد اگر باز من وقتی که الهام نورعلی میبیاد و شعر مینویسد مرادف در کار برای خوش مرادفش خوب جاگه سیاحی من فکر نمیکنم که در الهام نورعلی هرگز و هرگز همین مثلا عبارت بیاید خوب جاگه سیاحی یعنی خوب جاگه چون که یکی از وظیفه‌هاش برای خوب استفاده میبرن در برابر دراز کشیدن و خوب جاگه چی گفتید استاد؟ خوب جاگه سیاحی گردشگری خوب جایگاهی خوب جاگه هم گویه میشه جایگه هم جاگه خوبتر بله یه بعضی حالت میتونه نبیاید خوب جایی هم گفتن ممکن است یا که همین بستر هم رنگ کورپه و کورپشه است خوب جاگه سیاحی گفتید استاد؟ بله خوب جاگه سیاحی و سیوم واریانت این چهارم واریانت شد چهارمش خوب بستری
استاد من از اونه که مثلا گفتیم که من الهامش آمد استاد انا که الهام اومدم ما گفتیم که باید دیگه میسوزم استاد گفتیم که ما همین کلمه تنها به خاطری برای خواب رفتن نیست بله میره خوب جا همیشه اختصار کنیم بهتر است به خاطر از اون که این اگر تنها و به خاطر مثلا خوب بیدن اگر استفاده میشه ما میتونیم که خوابجایی یا خوابجاگاهی گردشگری اما ما همین را گفتیم که گلیمچه گردشگری قالینچه گردشگری همین استاد اگر بهترین کار میشد اگر ما مثلا در همین گلیم هم شیشتن ممکن هم خواب کردن ممکن هم تکی سر نه من جانبدار اون هستم که مثلا هم کلمه خواب در همین آورده خوش نکنه بیما گلیمچه بگیم بیما نه درست گلیمچه او نورعلی یک چیز فراموش نکنید که همینجا شرط داده است که میتونه شینه دم گیرد و میتونه خوب رود خستگی شد میتونه خوب رود وقتی خونه یک اما چرا شیشتن ما با این نوبت نمیگیم وقتی مهمونی میرویم تصور کنید که در خونه زمانوی در یک کوهستان رفتیم کورپچه ها گستردن در یک کورپچه شتیم تو بگو شتیم شام شد شب شد همون کورپچه جوگا میپرتون از همون کورپچه ها استفاده میبریم یا یکون کورپچه بوددار میبریم باز همون کورپچه ها نقش خوبه برای همین این چی برای شیشتن چی برای خوب رفتن لیکن در قاعدهش گفته استفاده است که هم میشیند هم خوب میرود برای همین این یکی از گناهایش بود که ما خوب بستر گفتیم یعنی مثلا گلیمچه گردشگری و یا یکی از این گناه ها معمول می شود بله یا یکی از این ها یا که از این بهتر ها خب قبول است خب امروز هم گوش میکنیم همایون هم گوش میکنیم انجام گفتیم کورپچه گفتیم دیگر چیزو همین رول کورپچه در اینجا نه نقش نه مثال میگم نه این همین گلیمچه با مانند همون کورپچه ای که ما نشسته بودیم با گشته وقت خوابمو از همون کورپچه استفاده این کوری این گلیمچه همین نقشه را در کوه بازی میکنه سایو یک تا بجای همون کورپچه که ما میگیم خوب میرویم اون یک سپالی میشوک میگن یک تا دورا به او هم نمیتونم ولی بجای گلیمچه که در تگ اون ما میپرتویم در خونه از تگ کورپچه باید پرتویم کو همون رول گلیمچه رو بازی میکند همین بعد یک چیزی دیگر که همین ما گفتیم ندونوی هیچ وقت سایو همین چیزا رو استفاده نمیبرد با خود ندونوی دیگر چیزا رو چون که همین اعتراف شدگی از همه آسانتر وقتی که در بالای کوه میبرند چند هزار بالا حتی در اونجا دیگر جای دم کردن دیگر کار نیست فقط همین چیز میتواند همون نه همون حالت‌های هست که فقط با عذاب همون رو گرفتن میپرتوی در یک جا میستی دیگر در اونجا نه یک اون قوتی مثلا وقتی که جای کوه بلند میبری یا که جایی که دشوار است همین فقط آسان‌تر میمونی در بالای همون میستی اگر همین نباشد همون جای خوبان تر میشه و دیگرها بعد آسان‌تر است برای همین رو اینها انتخاب کردگیان غیر همین من میدونم که دیگر چیزها رو اونها استفاده میکنم باشد قبول گلیمچه گردشگری خواب جایگاه سیاحی خواب بسترش هم نیست همین خواب جایگاه خواب بستر یگان فرق داره دون نمود خیلی نویسی چی گم نیست باشد خوب اکنون میرویم سر کلمه لداروب من از کارگردان خواهش میکنیم دوستان عزیز من توجه شما رو با آن روانه میکنم که من همون دو تجهیزاتی که در دست من همون کوهنورد ایستاده است قپیده است بلکه کوهنورد را یا کوهنورد من همون تجهیزات من همین رو لداروب میگن درست است بابام رو بله خوب نباشد اولا شبکه‌های اجتماعی رو میشنویم که چی گفتن اطراف این کلمه بعداً با بمراد مختصرا برای ما شرح میدین مرحبا اطراف کلمه لداروب هم بسیار پیشنهادها بودند در شبکه‌های اجتماعی اشاد سلیمانی چونی پیشنهاد کرده است که لداروب رو تبر یخ نمونیم امید جیهانی گفته است که تبر یخشکن نام کنیم جمشید خوجاєв گفته است که اسباب یخشکنی گوییم بختیار جلالов گفته است که لداروب تجهیزات یخشکنی می شود
ваҳоду раҳимов пешниҳод кардааст ки ледарубро яхкани хурд ном кунем. инчунин аз ҷониби ҳуши сунъиён пешниҳодҳо шуданд. чунене ки мегӯяд ледаруб воситаи махсус барои кӯҳнавардӣ ва ҳаракат дар рӯи ях ки барои нигаҳдорӣ баромадан ё кандан ба ях истифода мешавад. ин асбоб одатан даста дорад ва нӯги тез барои фурӯ рафтан ба ях ва барф мебошад. тарҷумаи калимаи ледаруб бо забони тоҷикӣ яхкӯб асои кӯҳнавардӣ барои ях ё ин ки яхкан. инчунин аз ҷиҳати истифода пешниҳод кардааст ки яхкӯб хубтар ва возеҳтар аст. бо забони форсӣ табари яхнавардӣ, қаланги яхнавардӣ, табари кӯҳнавардӣ пешниҳод шудааст. усулан ҳамин яхшикан аст бубунбуд инҷо. ин аслан якбаро чӣ мешикана? ҳадаф инҷо яхшиканӣ нест, ҳадаф баромадан аст. аз як ҷиҳат онҳо яхшикан мегӯянд ки ҳамун вақте ки аз қариб 7 қисм иборат аст, як қисмаш масалан тарафи ҳамун дам нулаш аст, он барои баромадан ва дигар тарафаш барои шикастани ях аст. дар ҳақиқат вақте ҷойҳое ки дар кор аст, яхро мешиканад, баъд дорад банд дорад якта, баъд дасташ бисёртар аз чӯб мешавад ва он чизое ки бисёртар яхна мекунад. як тарафаш дар ҳақиқат барои шикастани ях ҳаст. як тараф барои баромадане ки масалан баромада аслан кӯҳнавардон вақте ки мебаранд аз ин як ду намуд мегиранд. агар мо дида бошем баъзеош дигахелтар, баъзеаш ҳаст, ҳар хел намуд дорад. ин ҳам ба монанди ҳамин калимате ки мо гуфтем яке чизҳои зарурие ки набояд кӯҳнавард бе ин ба кӯҳ барод. лёд ва рубит буридан. дуруст? яхбур аст дига. чӣ инқадар фикр кардан дар кор ки масалан яхбур ҳаст. хай бинед устод. лёд дар руб. чота рубит. лёда рубит. дарахта буридан. рубит буридан аст. лёд ях. ҳамин яхбур. мо фикр намекунем ки масалан чӣ калимаи нав гуфтан чӣ зарурат? ту фикр намекунӣ, ҳоли ҳозир ин вай таҳту лағз мешад, яхбур гуфта, яха мебуранд. хабар чӣ? лекин ин абзор аст, абзори кӯҳнавардӣ аст ки дар мо ҳамин абзор яхбур ном дошта бошад, чикор мекунанд? яхбур бошад, мегӯем ки гӯё забони мо ҳамина мумкин ҳатто дар давраҳои 100-300 сол пешам ҳамин вақти тармаву манами чӣ дорем бо перяхҳо мумкин буд одамое ки аз доираи маҳалли худамо мебаромаданд, ягон чизи даркорӣ ё кори даркоришон иҷро карда мефуромаданд, ёки сайру сафар мекардан бо ягон мақсаде аз унҷо. тори он як чӣ кори даркорӣ аст? ҳаст унҷо бисёр чизо ҳаст. унҷо баъзе ҳашароту ҳатто кремҳои перях ҳаст ки барои дармон шояд мекобад. ин хел чизҳо ҳаст ё ки мебуромадан мефуромадан. масалан ин як. дуввум, мо дар ин радиф бисёр истилоҳот дорем. масалан теша дорем. потеша шунидастем? потеша ман нашунидам барости. тешае ки монами хел калон устоҳо пеш ранда буд ёки ин хел дастгоҳҳое ки набудан хароти ё челонгарию дураидгарӣ, онҳо бо потеша ҳамин чӯбҳои масҷиду мадрасаҳои пешин хонаҳои истиқоматиро бо потеша яъне чортарош мекарданд. тешае ки тешаи майдан яъне тешае ки хеле азим аст вай потеша ном дорад. бубинед ина ки потеша. баъд дорем метин ё ин ки зоғнӯ, баъзан чок мегӯн дар маҳалҳо. метин дар бурҳони қотеъ ҳаст. метин яъне ҳамун ҷои сахта мекани. чи сахт гилнок бошад, чи шах бошад, канда канда ҳатто реҷаи таҳхонаро ҳам бо метин аввал сар мекунанд, агар заминаш сахт бошад. яъне метин ҳамун
ابزار دو نوعه یکی یک طرفش تیشه مانند و یک طرفش تیز اینم قریب آن دو طرف بسیارتر پوتیشا و همین بله مانندی بله دارد. انا زغنول، اکنون باز زغنولش خواه یک طرفه معلوم لیکن از این اصطلاح لدرو که همین وظیفه ها رو شما چخیل که خوب نقل کردید کوهنورد چخیل با یوری همین پیریخ و یخوی کلون ازم رو پایموده به بولوش به کلاش یا که به بلندیش میبره این من فکر میکنم یختشه که یختشه رو علاقه در دانشکده حربی با جای لدرو استفاده میبرن و یختشه اون همایون گفتن که بعضا روسا تپور استفاده میبرن این تپور بودن همه تپور فقط رو بیت میکند گفتی نورالیو لیکن این حتی چنگک برین آن داشته بر اومدن هم به خدمت میکنه یا نه بعضا برای همین ما میتونیم اینا یختشه یا اینکه یخمتین گویم استاد اگر استاد بخشش اگر یخبرو گویم چی؟ نه یخبرو و آدم هم میتونه یخبرو نه من شکلش با یختشه این آدم یخبرو این کونور استاد شکلش با تشه مانند اما مفهومش خدمتش با تشه مانند نیست تشه که مربوط به کارهای یخ اجرا نه همین نگاه کنیده همین بیخه میبرد یخ نمیبرد یخ کنده کمرچه میکند برای داشته و این نوگه همین گوش کده این همین نوکی همین جای همین خیلی گشتگی رنگی دوست بارینا گشتگی هم نوکی همین باید تیز میکنه بله تیز میزند باید بالا باید هدفش چی است همین جای بینه جای چکورچه میزنش چکوری میشود چکور میشود میبراید انا باید طرفی چی دارد؟ رزبه دارد رزبه دارد که دیگر از یخ نمیبرد بعد انا داشته بالا میبره بعد نگاه کنید در پاپوشی های وای نورالی من ببینید در اونجا دندانه ها هست با چی خاطر؟ با این خاطری که وقتی که با یک دست اونجا خود میدارد بعد با پای هایش از زیر خود را مستحکم میکنه نلغزد بله باز یک بارگر وای میکنه بالاتر میبره هدف من همین برای همین این یختشه است همین سیاح بالا میبرد همین کوهنورد بالا میبرد انا از همین نقطه نظر ما باید چیزی بگم چی بگویم گپ دست لدرو با سرسو منش یختشه گفتین استاد من وقتی برنامه تمام میشود اگر ما اینجا انتظار شویم بریدن آسان و تمام شود بینید انا در برابر اون که یختشه میشد یخبور همون یک کشتیو هم هست یخ هم میبرد یخش کسته دو پاره میکنه کشتی لدکول است و یخشکن کشتی ها یخشکن انا اکنون باز اینجا همین در کوهنوردی باز بلغه شخ بلغه داریم ولی با یخ بلغه داریم و اوناش بعد میویم برای اینجا این یختشه چندین سر سال متخصص که با الپینیزم سر و کار میگیرن در حربی یختشه رو استفاده میبرن و مرادف همین میتونه یخمتین باشد یخمتینش باید زغنول است نه زغنول یک تا نول داره یخمتینش یک نوگش تیز است یک نوگش تیشه چه برید بله و یخمتین یخمتین نه اکن مثلا از متین ده نه از همون متین ده تیشه را استفاده بردن بهتره که همه میدونن همه میفهمن شما یختشه نویسه یختشه من فکر میکنم کوفیست لدرو یختشه لدرو خوب دوستان عزیز ارجمند کلمه لدرو یختشه در اینجا نام گرفت و فکر میکنیم که خیلی مفهومی نزدیک به همین کلمه لدرو است چون که اینجا متخصص هم تایید میکنن که واقعا هم همین کلمه قرینیت و نزدیکیت دارد به ترجمه کلمه لدروب یعنی لدروب یختشه یخمتینش هم بد نبود برای مرادفو من براستی زید نیستم اما چون ما و شما همه وقت تاکید میکنیم که ما ملیحیت آن کلمه و واژه هایی را که تحلیل میکنیم و تفسیر میکنیم و پیشنهاد میکنیم اون هم با اینو باید بگیریم من و نورالی فقط پیشنهاد کردیم که از میتن دیده مثلا یختشش فکر میکنیم که روان ترک است و ملیح ترک است
از شما برای شرکتتان و همچنین از همایون با کل آنهایی که در شبکه‌های اجتماعی اندیشه های خود را ارائه داشتند، از هوش مصنوعی البته اظهار سپاس برای شرکت خیلی فعال در برنامه نوبتی واژه‌ورز و امیدوار هستیم که در تحلیل و تفسیر واژه‌های دیگری کوهنوردی و سیاحی شما ما را البته کمک خواهید کرد. دوستان از ارجمند، در همینجا برنامه نوبتی واژه‌ورز به انجام میرسد. خیر.